ہکو راجدھانی دی کہاݨی شروع کروں، تہاکوں سفر وی نال نال کروں۔ ݙسیندے ڄلوں، اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ موسم تیز دھپ کوئی نہیں، بارش دی پیش گوئی وی ہے اڄ تے کل دے دیہاڑ۔ ݙیکھو بارش تھیندی ہے، نہیں تھیندی ہے، جیں ویلے ہلکی ہلکی دھپ ہے، موسم قدرے بہتر ہے۔ وچوں جیڑھا گرمیاں آیاں بارش توں بعد، او گرمیاں ختم تھئے تے ہݨ موسم ٹھڈا مٹھا ہوندے، فجر فجر نال تے شام کوں ݙیکھ گرمی فیل تھیندی، دھپ ہووے تاں، نہ تاں ہوا ٹھیک ہے۔ اڄ دی خبریں جیڑھیاں ڈسکس کرݨیاں، ݙسݨیاں تہاکوں، ہک تاں کل انتخابات ہن عمر کوٹ سندھ دے وچ۔ قومی اسمبلی دا حلقہ این اے 213، نواب یوسف تالپور دی وفات دی وجہ پاروں خالی تھیا ہا۔ اتھاں انہاں دی اہلیہ صبا تالپور تے متحدہ اپوزیشن، جیندے وچ مسلم لیگ نون، P T I, ق لیگ، جے یو آئی، جی ڈی اے تے ٻیاں قوم پرست جماعتاں جتنے ہن سندھ دیاں، او وی کٹھے ہن، ہک مٹھ ہن، قومی عوامی تحریک وغیرہ وغیرہ وغیرہ، سندھ ترقی پسند پارٹی وغیرہ وغیرہ وغیرہ۔ انہاں نے پیپلز پارٹی دے امیدوار دے خلاف اتحاد کیتا ہا، متحد تھی کے انہاں نے انتخابات وچ حصہ کیتے، اوندے باوجود اے انتخابات پاکستان پیپلز پارٹی ٻہوں بھاری اکثریت نال جیت ڳئی ہے۔ جیسے حلقہ این اے 213 عمر کوٹ دے وچ جیڑھے انتخابات دا نتیجہ سامݨے آئے، اوندے مطابق پاکستان پیپلز پارٹی دی امیدوار صبا تالپور نے 1,64,788 ووٹ گھدن تے مد مقابل لال چند مالہی جیڑھا ہے، 81,247 ووٹ گھدن۔ مطلب، ٻہوں وݙے مارجن نال شکست تھئی ہے اپوزیشن اتحاد کوں سندھ دے وچ۔ تے سندھ دی اڄ جیڑھی ݙوجھی وݙی خبر ہے، او ہے پاکستان پیپلز پارٹی دا حیدرآباد دے وچ جلسہ۔ اے جلسہ جیڑھا ہے، ہٹڑی بائی پاس تے تھیوݨے، ایندے واسطے جلسہ گاہ تیار تھی چکی ہے، سٹیج we تیار تھی چکے۔ پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری جلسہ عام نال خطاب کریسن۔ اے جلسہ بنیادی طور دے اتے دریائے سندھ دے اتے جیڑھیاں نہراں بݨاوݨ دا وفاق دا منصوبہ ہے، خاص طور تے پنجاب وچ چولستان کینال، اوندے خلاف اے ہک احتجاجی جلسہ ہے، جیندا اعلان بلاول بھٹو 4 اپریل کوں ڳڑھی خدا بخش وچ خطاب دے دوران کیتا ہا۔ ݙیکھݨا اے ہے کہ ایں جلسے دے وچ اڄ کیا گفتگو تھیندی ہے، کیا ڳالھ تھیندی ہے۔ باقی خیبر پختونخوا دے وچ مائنز اینڈ منرل بل دا جیڑھا معاملہ ہے، او وی چلدا ویندے۔ کل پاکستان تحریک انصاف دے چیئرمین عمران خان صاحب دے ہمشیرگان تے پارٹی دے ݙوجھے لیڈران عمر ایوب، صاحبزادہ حامد رضا تے باقی ملݨ ڳئے ہن۔ انہاں دی ملاقات نہیں تھی سڳی۔ پولیس نے انہاں رہنماؤں کوں کجھ دیر واسطے حراست وچ وی گھدا۔ حراست وچ گھن کے ول انہاں کوں چکری والے پاسے گھن ڳئے تے اتھاں انہاں دی خاطر تواضع کر کے کھاݨا پاݨی، ٹکر پاݨی کھوا پلا کے تے بعد وچ انہاں کوں رہا کر ݙتا ڳیا۔ کل شام کوں اڈیالہ جیل دے ٻاہر چنڳی رونق لڳی رہ ڳئی ہے۔ پولیس تے پی ٹی I دے کارکنان آمنے سامنے رہ ڳئے۔ عمر ایوب صاحب دھواں دھار ہک خطاب کیتے، اوندے بعد جیڑھا ہے از خود جیڑھی قیدی وین ہئی اوندے وچ سوار تھی کے چلے ڳئے۔ باقی لیڈران وی انہاں دے ہمراہ ہن۔ عمران خان صاحب دے جیڑھے ہمشیرگان ہن، علیمہ خان، عظمیٰ خان، نورین خان تے انہاں دے جیڑھے بھݨینجے ہن قاسم خان، او وی شامل ہن۔ ایں موقع دے اتے دلچسپ تبصرے تھئن سوشل میڈیا دے اتے۔ کجھ لوگاں دا خیال ہا کہ اے فرمائشی گرفتاری ہے ٹک ٹاک واسطے، ویڈیو وغیرہ بݨواوݨیاں ہن، ایں ڳالھوں اے گرفتاریاں ݙتیاں ڳئن۔ تے اے صورتحال، خان صاحب نال ملاقات نہیں تھی سڳی۔ تے اے ہݨ میرے خیال ہے عدالت وچ ول ہک دفعہ توہین عدالت دی درخواست دائر تھیسی، کیونکہ عدالتی حکم دے باوجود پی ٹی I دے لیڈران تے خان صاحب دے جڑے اہل خانہ ہن، انہاں دی عشیرگان ہن، انہاں دی ملاقات نہیں پئی کرائی ویندی۔ ظاہر ہے انہاں دا قانونی حق ہے کہ او انہاں نال ملاقات کرن۔ کیوں اے تھیندا پئے، ملاقات کیوں نہیں پئی کرائی ویندی، ایندے پچھوں کیا کہانی ہے، کیا قصہ ہے، ایندے اتے لوگ تبصرے تجزیے کریندے پئے۔ تے اے معاملہ تھی ڳیا۔ باقی جڑا ہے کل ٻی ہک دلچسپ جڑی خبر ہے کلہوکی، او ہے تخت لاہور دی۔ تخت لاہور دے وچ مریم نواز شریف صاحبہ نے پنجابی کلچر ڈے they حوالے نال خطاب کیتے۔ تے انہاں نے ایں خطاب دے وچ لوگاں کوں اے آکھے کہ اپݨی کلچر تے، اپݨی زبان تے فخر کرݨا چاہیدے، میکوں وی فخر ہے، وغیرہ وغیرہ وغیرہ۔ لیکن او جڑے ویلے گفتگو کریندے پئے ہن، اوں ویلے او اردو دے وچ گفتگو کریندے پئے ہن۔ انہاں نے چند منٹ وی پنجابی دے وچ گفتگو کرݨ مناسب نہیں سمجھا۔ ٻی ہک ڳالھ جڑی انہاں نے کیتی ہے، او ہک ڳاوݨا ہا، عارف لوہار صاحب دے نال ٻیٹھے ہن، او عارف لوہار صاحب دی تعریف وی کیتی ہے تے انہاں نے اپݨے خطاب وچ اے آکھیے جو میں ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے، ڳاوݨ جڑا ہے سݨدیاں، میکوں ٻہوں پسند ہے، عارف لوہار دا اے ڳاوݨ ہے۔ ایندے اتے لوگاں نے سوشل میڈیا دے اتے لکھے کہ اے ڳاوݨ منصور ملنگی دا ہا۔ کریڈٹ جڑا ہے بے شک ڳاویے کوں عارف لوہار نے، لیکن سب توں پہلے اے ڳاوݨ منصور ملنگی آکھیا ہا۔ تے اے جڑا کریڈٹ آ منصور ملنگی کوں ݙیوݨا چاہیدا ہا۔ اے ٻی ڳالھ ہے، او سرائیکی دا گلوکار ہا، سرائیکی ڳاندا ہا، لیکن او جھنگ دا ہا۔ جھنگ اینجھے ویلے انتظامی طور تے پنجاب دا حصہ ہے۔ ایویں ہی کل جڑے سٹیج دے اتے ڳاوݨ ڳاوے ڳئے، دول وڄائے ڳئے، بھنگڑے پاتے ڳئے، پیور پنجابی، ایندے اچھی ڳالھ ہے، ہووݨا چاہیدے۔ لیکن پنجابی کلچر، ہاں، پنجاب دے وچ سرائیکی ہک وݙے سٹیک ہولڈر دے طور دے اتے آباد ہے تے او اپݨے آپ کوں انج اپݨی ثقافتی تے قومی شناخت دے حوالے نال ڄاݨدے سنڄاݨدے تے او چاہندے کہ ظاہر ہے او سرائیکی وسیب دے وچ جڑے لوگ ہن او ٹیکس ݙیندے ٻیٹھن، پنجاب کوں ݙیندے ٻیٹھن، لیکن پنجاب بدلے دے وچ سرائیکیاں دے کلچر واسطے، انہاں دی زبان واسطے، انہاں دی ثقافت واسطے کیا کریندا پئے؟ اے کویسچن، اے ڳالھیں سوشل میڈیا تے تھیندیاں پئن۔ لیکن ظاہر ہے ایندے اتے پنجاب حکومت نے پلاک ناں دا ادارہ بݨا کھڑا ہے، Punjab Institute of Language and Culture دے ناں دے اتے، لیکن اوندے اتے اعتراض نہیں کریندے سرائیکی۔ لیکن سرائیکی اے ضرور سمجھدن کہ چونکہ او ٹیکس پنجاب دی کھاتے چ ݙیندے ٻیٹھن، انہاں دی محنت دا جڑا ثمر ہے او پنجاب پیا کھاندے، لیکن بدلے دے وچ پنجاب انہاں کوں کجھ نہیں پیا ݙیندا۔ اے گفتگو وی تھیندی پئی ہے جناب۔ تے باقی راجدھانی دے وچ اڄ کیا خیر خبراں ہوسن، کیا سپریم کورٹ دے وچ ملٹری ٹرائل کیس جڑا ہے اوندی سماعت جاری و ساری ہے، اوندا حال وی لوئی تہاکوں ݙیسوں۔ اڈیالہ جیل دے وچ جو وی صورتحال ہوسی، خان صاحب دے کیسز دا معاملہ ہے او چلدا ودے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ تے باقی اپڈیٹ تے خیر خبراں وی شام کوں ݙیسوں۔ راجدھانی دی کہاݨی وچ اینجھے ویلے تک ایہو کجھ۔ ہک واری ول شام کوں ملسوں۔ ویندے ویندے ارداس ایہو کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑا ہے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے تے فیس بک تے شیئر کیتی ونڄے۔ یوٹیوب تے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر ہی کر ݙیوے۔ یوٹیوب تے چینل کوں سبسکرائب وی کرو چا، بیل آئیکن وی دباؤ چا، تاکہ تہاکوں ویلے سر پتہ لڳ ونڄے جو ہی کوئی ویڈیو اپلوڈ تھیوے۔ ایکس یعنی ٹویٹر تے وی ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے وی اے ولاگ اپلوڈ تھیندے۔ تے ٹویٹر تے وی تساں ایں ولاگ کوں ݙیکھ سڳدے ہو، شیئر کر سڳدے ہو، ایندے تے کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ شام کوں ول ملدے ہیں۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔